بلوچستان اسمبلی دیوان اسپیکر عبدالخالق اچکزئی ءِ سروکی ءَ بیتگ۔ اپوزیشن لیڈر میر یونس عزیز زہری ءَ گوشتگ، جھالاوان میڈیکل کالج بجٹ ءَ ہوار کنگ نہ بیتگ۔ بلوچستان ءِ سروزیر اسمبلی فلور ءَ سدکی بداں کہ بجٹ ءَ جھالاوان میڈیکل کالج ءَ ہوار کنگ بیت۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ کہ من اے درگت ءَ دیوان کناں ءُ پدا فیصلہ کنیں۔ صوبائی وزیر میر ظہور احمد بلیدی ءَ گوشتگ، اپوزیشن ءُ سرکاری حلقہاں فرق ہلاس کتگ ءُ دیمروی اسکیمات ایر کتگاں۔ بلوچستان ءَ اولی رند ءَ 1028 ارب کلدار ءِ بجٹ پیش کنگ بیتگ، چریشی ءِ آسر ءَ ورناہاں وام دیگ بیت۔ گوادر ءُ جیونی ءِ واستہ ڈیم جوڑ کنگ بیت، واشک ءِ واستہ 5 ارب کلدار ایر کنگ بیتگ، ہیلتھ ءُ ایجوکیشن بجٹ ءَ ترجیح دیگ بوتگ۔ رکن صوبائی اسمبلی زمرک خان اچکزئی ءَ ہیالانی درشانی کنان ءَ گوشتگ، بلوچستان ءَ محرومیانی دیمپانی، بنجاہ ءَ چہ مارا آبادی لحاظ ءَ پیسہ دیگ بہ بیت، مارا بنجاہ ءَ چہ رقبہ ءِ لحاظ ءَ چہ این ایف سی ءِ بار رسگ لوٹی۔ من گوستگیں حکومت ءِ فائنانس منسٹر بیتگاں۔ نیشنل پارٹی ءِ صوبائی اسمبلی باسک میر رحمت صالح بلوچ ءَ گوشتگ، ہزانگی وزیر بجٹ تقریر ءُ بلوچستان ءِ بجٹ ءِ حساب دات باز فرق ایں۔ اے پیسریگیں بجٹانی وڑ ایں۔ اے بجٹ ءَ ہچ چوشیں میگا پروجیکٹس ہوار کنگ نہ بیتگ کہ ورناہاں روزگار برسی ءُ دلپروشی ہلاس بہ بیت۔ ایران ءَ اسرائیل ءِ ارشاں پد مکران ءِ جاور باز نگیگ اَنت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، بلوچستان پیپلز ایئر ایمبولینس زوت فعال کنگ بیت۔ بے نظیر بھٹو ءَ نہ ایوکا پاکستان بلکہ تیوگیں دنیا ءَ وتی بودشت پیش داشتگ اَنت۔ بھٹو کہول ءَ پاکستان ءَ ایٹمی طاقت جوڑ کتگ۔ بے نظیر بھٹو ءَ پاکستان ءِ میزائل پروگرام ءِ بنیاد ایر کتگ۔ خضدار ءَ کسانیں چکے عمر ءَ اسکول ءَ روگ ءِ جاہ ءَ پوریاگری کنگ ءَ لاچار اَنت۔ مات ءُ پت ءُ گریب ءُ نیزگاری سبب ءَ وتی چکاں وانینت نہ کناں، پمیشکا اسکول ءَ شت نہ کناں ءُ پوریاگری کناں۔ شہداد کوٹ ءَ میونسپل کمیٹی ءِ چیئرمین نااہلی سبب ءَ شہر ءِ گٹرانی ڈھکن پچ اَنت، ہمک روچ ورنا کماش لس مہلوک گٹر ءِ تہا کپاں، بازیں مردم ٹپی ہم بوتگ۔ ڈھکن پچ بوگ ءِ سبب ءَ مہلوک باز پریشان اِنت۔ سبی ءَ ترندیں گرم ءِ سبب ءَ مہلوک گرم ءَ جتگ ءُ یک مردمے بیران ہم بیتگ۔ گرم ءِ سبب ءَ باز ویرانی ایں۔ سبی بلوچستان ءِ ہما دمگ ءَ ہوار ایں کہ اودا موسم سک گرم بیت۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءِ گوشگ ایں، حکومت ءَ بجٹ ءِ تہا عوامی گہبودی ءِ واستہ بازیں گامگیج زرتگ۔ سینیٹ ءِ دیوان ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ آئی ءَ گوشتگ، زرمبادلہ ءِ تہا گیشی کتگ، افراط زر کم بیتگ، بنجاہی اخراجات 1.9 درسد گیش بوتگ، چوشکہ گوست ءَ 12 درسد داں بیتگ۔ محمد اورنگزیب ءَ گوشتگ، درآمد سولر پینل ءِ سرا 18 درسد ٹیکس ءِ فیصلہ بنکی صنعت ءَ دیمروی دئیگ ءِ واستہ بیتگ۔ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ، ایرانی سفارت خانہ ءَ شتگ، ایرانی قوم ءَ گوں اظہار یکجہتی کتگ، دفاع کنگ ایران ءِ حقے، اسرائیلی ارش ءِ مذمت کنیں، ایران ءِ ڈل جینیوا ءَ شتگ، امیت ایں باز زوت امن بحال بیت، یکجہتی ءُ دیما روگ ءِ سوچ بیت گڑا ملک دیمروی کنت۔ 13 جون ءَ چہ برجاہ ایران ءِ سرا اسرائیلی ارش ءَ انگت داں 430 مردم شہید بیتگ۔ ایرانی میڈیا ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں حساب ءُ داد ءِ ردا اسرائیل ءِ ایران ءِ سرا ارش ءَ انگت داں 430 مردم شہید، جبکہ 3500 مردم ٹپی۔ زانگ بہ بیت، گوستگیں روچ ءَ ایران ءِ وزیر خارجہ عباس عراقچی ءَ گوشتگ کہ ایرانی عوام ءِ ہلاپ اسرائیل ءَ بلا جواز جنگ مسلط کتگ، اسرائیلی جارحیت امن ءُ قانون ءِ حکمرانی ءِ ہلاپ ورزی اِنت۔ روسی صدر ولادیمیر پیوٹن ءَ گوشتگ کہ اسرائیل ءَ بازیں رند ءَ گوشتگ کہ ایران جوہری ہتھیارانی حصول ءِ شواہد نہ رستگ۔ روسی صدر ءَ برطانوی میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ دمگی خدشات دور کنگ، مشترکہ سلامتی یقینی جوڑ کنگ ءِ واستہ مذاکرات ءِ سرا زور داتگ۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ ایران پرامن مقاصد ءِ واستہ جوہری توانائی کارمرز کنگ ءِ حق ایر کنت۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ کہ ایران ءَ گوں گپ کنیں، مذاکرات ءِ دوران جنگ بندی ءِ پلہ مرزی کت کنیں۔ میڈیا ءَ چہ گپ کنان ءَ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ ایران ءِ سرا ارش کنگ ءِ فیصلہ 2 ہفتگ ءِ تہا کنیں۔ صدر ٹرمپ ءَ گوشتگ اسرائیل ءِ گورا انچو صلاحیت نیست آں آ ایران ءِ جوہری صلاحیت ہلاس بہ کنت۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ گوشتگ کہ ایران کدی ہم یورینیم انرچمنٹ مکمل نہ کنت۔ امریکی ٹی وی ءَ انٹرویو دیان ءَ آئی ءَ گوشتگ ٹرمپ انتظامیہ 2 ہفتگ ءِ تہا معاہدہ ءِ واستہ وتی عزم پدر بہ کنت۔ شاید امریکہ ءَ گپ ءُ تران اسرائیلی ارش ءِ کور کنگ ءِ واستہ کارمرز کتگ۔ عباس عراقچی ءَ گوشتگ وٹکوف وتی وعدہانی سرا عمل نہ کتگ۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ آیت اللہ خامنہ ای ءِ سرا ارش درستاں چہ مزنیں جرمے، بلے آ اے وڑا نہ کناں۔ او آئی سی ءِ دیوان ءَ ترکیہ ءِ صدر رجب طیب اردوان ءَ تران کنان ءَ گوشتگ کہ مغربی طاقت اسرائیل ءِ حمایت کنگ ءَ اِنت، مارا خطہ ءَ گیش تباہی ءَ چہ دارگ لوٹی۔ آئی ءَ گوشتگ کہ اسرائیل یکشلا خطہ ءَ عدم استحکام ءِ آماچ کنگ ءَ اِنت۔ اسرائیل غزہ ءِ فلسطینیانی سرا ارش کنگ ءَ اِنت۔ او آئی سی وزرائے خارجہ ءِ دیوان ءَ چہ تران کنان ءَ چیئرمین او آئی سی حسین ابراہیم ءَ گوشتگ کہ ایران ءُ غزہ ءَ اسرائیلی جارحیت ترندیں لبزاں ایر جنیں۔ آئی ءَ گوشتگ کہ مذاکرات ءِ وسیلہ ءَ تنازعات ءِ گیش ءُ گیواری شوہاز کنگ بہ بیت۔ اقوام متحدہ ءِ قرارداد ءِ ردا ہمک ملک وتی دفاع ءِ حق ایر کنت۔ استنبول ءَ وزیر خارجہ ترکیہ حقان فدان ءَ او آئی سی ءِ دیوان ءَ چہ تران کنان ءَ گوشتگ، مارا غزہ ءُ ایران ءِ مہلوک ءَ گوں یکجہتی کنگی اِنت، غزہ ءِ مہلوکانی قتل عام بیگ ءَ اِنت، اے وڑیں جاور ءَ مسلم امہ ءِ متحد بوگ ہژدری اِنت۔ ملک ءِ ہپت ضلعاں ماحولیاتی نمونے ءَ پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ اے ضلعانی تہا گوادر، کوئٹہ، وزیرستان، راولپنڈی، لاڑکانہ، میرپور خاص ہوار اَنت۔ ملک ءِ جتائیں دمگاں سیوریج ءِ آپ ءِ تہا پولیو وائرس ءِ موجودگی ءِ انکشاف بوتگ۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ لاہور ءُ پشین ءِ ماحولیاتی نمونے ءَ پولیو وائرس نیست اِنت۔ خضدار ءِ تحصیل نال ءَ تاجرانی نیمگ ءَ چہ قومی شاہراہ M8 ٹریفک ءِ واستہ بند کنگ بیتگ۔ نال ءَ گوستگیں شپ ءَ دزاں سئے دکان دزی کتگ ءُ بازیں مالیت ءِ سامان دزتگ۔ اے درگت ءَ انتظامیہ ءِ ہلاپ نال ءِ شہریاں قومی شاہراہ ءِ سرا ٹریفک بند کتگ۔ شہریاں لوٹ کتگ ہمک روچ نال شہر ءَ دکانانی تالہ پروش دیان ءَ دزی کنگ بیت، ایشی ءِ گرودار کنگ بہ بیت۔ ایرانی میزائل ءُ ڈرون دور دیگ ءِ واستہ اسرائیلی فضائی دفاعی نظام چیزے ہفتگ ءَ غیر مؤثر بوگ ءِ گمان اِنت۔ وال اسٹریٹ جرنل ءِ گوشگ اِنت کہ اسرائیل ءِ تہا ڈرون ءُ میزائل جنگ دور دیگ ءِ واستہ انٹرسیپٹر کم بیگ ءَ اَنت۔ امریکہ اسرائیلی فضائی دفاع ءِ معاونت ءِ کوشست کنگ ءَ اِنت۔